سیشن کورٹ ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ ہلاف عدت نکاح کیس ءِ سرا فیصلہ داتگ۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ سزا ءِ معطلی ءِ اپیل رد کنگ بوتگ ءُ 7 7 سال ءِ قید برقرار انت۔ سیشن کورٹ ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ ہلاف عدت نکاح کیس ءِ سرا فیصلہ داتگ۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ سزا ءِ معطلی ءِ اپیل رد کنگ بوتگ ءُ 7 7 سال ءِ قید برقرار انت۔